سیکیورٹی فورسز ءَ شمالی وزیرستان ءِ دمگ اسپین وام ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءِ نیام ءَ چار کوارج جتگ۔ I S P R ءِ ردا آپریشن 14 ءُ 15 جنوری ءِ نیامی شپ ءَ ناشرکارانی موجودگی ءِ ہال ءِ سرا کنگ بوتگ۔ جنگ بوتگیں ناشرکار فورسز ءِ ہلاف کاروائی ءُ شہریانی ہلاف ٹارگٹ کلنگ ءَ ہوار بوتگاں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، پاکستان ءُ چین خطہ ءِ مھکمی ءُ سلامتی مضبوط جوڑ کنگ ءِ واستہ پرعزم آں۔ دوئیں ملکانی دیرینہ دوستی خطہ ءَ امن برقرار ایر کنگ ءِ واستہ اہم آں۔ اے ہیالانی درشانی کراچی ءَ چائنیز قونصل جنرل مسٹر یانگ یوندونگ ءَ گوں گند ءُ نند کتگ۔ گورنر ءَ گوشتگ، سی پیک پاکستان ءُ بلوچستان ءِ واستہ معاشی وشحالی ءِ یک وسیلہ۔ گورنر مندوخیل ءَ بلوچستان ءَ سی پیک ءِ تہا دیمروی منصوبہانی تعریف ءُ توثیق کتگ ءُ گوشتگ، بلوچستان ءَ سڑک، گوادر ایئرپورٹ ءُ توانائی ءِ منصوبہانی ہاسیں پیش رفتے بوتگ۔ پبلک اکاؤنٹ کمیٹی ءِ چیئرمین ءِ باسکاں گوادر ءِ جتائیں دمگاں تر ءُ تاب کتگ۔ گوادر ءَ دیمروی منصوبہانی چار ءُ ٹپاس کتگ۔ پبلک اکاؤنٹ کمیٹی ءِ باسکاں گوادر ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ بازیں منصوبہ چار ءُ ٹپاس کتگ انت۔ بلوچستان سرمایہ کاری بورڈ ءِ وائس چیئرمین بلال خان کاکڑ ءِ نیمگ ءَ چہ سفیرانی اعزاز ءَ شام ءِ اہتمام کنگ بوتگ۔ عشائیہ ءِ مراگش ءَ قازقستان، ترکی، روس، اٹلی ءَ ہوار 15 ملکانی سفیر ہوار بوتگ انت۔ مراگش ءَ بلال خان کاکڑ ءَ گوشتگ، گوادر پورٹ ءِ وسیلہ ءَ وسط ایشیا، گوادر پورٹ ءِ وسیلہ ءَ وسطی ایشیا، یورپ ءَ داں تجارتی راہ ءِ اہمیت کلیدی کردار ادا کنت۔ ریکوڈک ءُ سیندک ءِ وڑیں میان استمانی توجہ جوڑ کنوکیں منصوبہ بلوچستان ءِ پدریں مثالے۔ پاک چین اقتصادی راہداری، سی پیک بلوچستان ءِ جغرافیائی اہمیت ءِ مزنیں ثبوت ءِ۔ محکمہ جان سلامتی بلوچستان ءَ اسپتالاں طبی ہزمتانی بندش ءُ در تسلی کارکردگی سرا ترندیں کاروائی بنا کنگ بوتگ۔ بازیں میڈیکل افسران معطل کتگ انت، چوشکہ دو روچ ءِ تہا وضاحت لوٹ کنگ ءِ نوٹس شنگ کتگ۔ ربلکار بلوچستان سرکار شاہ زند ءِ ردا سول سنڈیمن اسپتال کوئٹہ ءِ میڈیکل سپرنٹنڈنٹ ڈاکٹر نوراللہ موسی خیل ءَ معطل کنگ بوتگ۔ آ چہ بلوچستان ڈائریکٹر جنرل ءِ ذمہ واری ءَ چہ ہم دیر کتگ۔ کمشنر کوئٹہ ڈویژن حمزہ شفقات ءِ چیر دستی ءَ کوئٹہ شہر ءِ گہتری، ٹریفک ءِ جیڑہ ءُ ایم سی کیو ءِ پراپرٹیز ءِ درگت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ شہر ءَ درقانونی رکشہ ءُ پلاسٹک ءِ پبلک ءِ ہلاف کاروائی ہمک روچ ءِ بن ءَ برجاہ انت ءُ شہر ءِ انٹری پوائنٹ ءِ سرا ایف سی ءُ پولیس ءَ کاروائی ءِ کڈنی داتگ۔ سیکرٹری are T A ءَ الیکٹرانک رکشہانی پالیسی مرتب کنگ ءِ کڈنی داتگ۔ بلوچستان ءِ بازیں سیکرٹری بدل کنگ بوتگ انت۔ حکومت بلوچستان ءِ محکمہ ایس اینڈ جی اے ٹی ءِ شنگ کتگیں جارانک ءِ ردا سیکرٹری پراسیکیوشن ڈپارٹمنٹ محمد علی کاکڑ چیف منسٹر انسپکشن ٹیم، سی ایف I T ءِ چیئرمین مقرر کنگ بوتگ۔ چوشکہ سیکرٹری محکمہ جنگلات ءُ جنگلی حیات نور احمد پرکانی، سیکرٹری کشت ءُ کشار، چوشکہ سیکرٹری زراعت علی اکبر بلوچ ءَ ایس اینڈ جی اے ڈی ءَ رپورٹ کنگ ءِ کڈنی داتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپار ءِ بندات ءَ مثبت رجحان گندگ بوتگ۔ اثاثہ بازار ءَ 100 انڈیکس 469 پوائنٹ ءِ گیشی ءَ گوں 115,273 ءِ سرا اتکگ۔ چوشکہ مروچی 100 انڈیکس 115,773 پوائنٹ ءَ چہ برز شتگ۔ شہر کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 11 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ شہر ءَ گوریچانی نیمگ ءَ چہ کشوکیں گوات ءِ رفتار 7 کلومیٹر فی کلاک انت۔